السلام عليكم. اذا ندوزو لكلكو زيكزارسيس في الدرس لا فورس الكترومغنيتيك، ونبداو بدي زيكزارسيس اللي هما بساط، يعني غنطبقو فيهم لا ريلاسيون اللي شفنا في الدرس. Alors pour l'exercice 1, on place un conducteur électrique rectiligne de longueur L est égale 10 cm dans un champ magnétique d'intensité 10 millitesla et on le fait parcourir par un courant électrique d'intensité 10 ampères. 1. Calculer la force de la place exercée sur le conducteur. Alors قلنا فاش كيكون عندي un conducteur اللي دايز فيه واحد لو كورون الكتريك وكاين في واحد لا ريجيون اللي فيها ان شون مانيتيك. الوغ هاد لو كوندكتور راه كيخضع لواحد لا فورس اللي سميتها لا فورس الكترومغنيتيك ولا لا فورس دو لا بلاس، واللي ليكسبرسيون ديالها هو F est égal I fois le produit vectoriel de vecteur L et le vecteur B. Alors دابا باش نحسبوا l'intensité de la force F، alors باش نحيدو هاد لي فيكتور هي I fois L la longueur L fois l'intensité de champ magnétique fois sinus alpha. Avec alpha, il y a l'angle entre L et B. إذا هنا le champ B perpendiculaire على le conducteur électrique، يعني B perpendiculaire à L، وبالتالي l'angle بيناتهم alors alpha est égal pi sur 2. alors sinus alpha في هذه الحالة est égal 1، وبالتالي كيبقى لي في l'expression de F est égal I fois L fois B. ونعوضو بلي فالور ردو لبال لي زونيتي. alors بالنسبة ل I c'est 10 ampères، بالنسبة لا longueur ديال لو كوندكتور الكتريك سي 10 سنتيمتر. الوغ سني نحولها للمتر، الوغ نضرب في 10 على بويسونس موان 2. وبالنسبه لبي سي 10 ملي تسلا، الوغ سي 10 فوا 10 على بويسونس موان 3 باش نحولها لتسلا. الوغ غادي نلقى بان لانتونسيتي دو لا فورس اف est égale 10 على بويسونس موان 2 نيوتن. 2. Comment devient cette intensité? L'intensité de la force de la place lorsqu'on double l'intensité de courant. Alors قلنا بأن la valeur de F يعني راه proportionnelle à I. كل ما داز واحد لو كورون إلكتريك في هاد لو كوندكتور اللي لا فالور ديالو كبيرة، كل ما كانت لا فورس exercée sur le conducteur كتكون لا فالور ديالها كبيرة. alors هنا غادي ناخدو الدوبل ديال لا فالور اللي خدينا في الأول. alors هنا خدينا 10 أمبير، دابا الا خدينا 20 امبير يعني حتى لا فورس غادي تزاد وغتزاد حتى هي بالدوبل. الوغ هنا غادي نعوضو ب 20 وبالتالي 20 امبير. الوغ غادي نحسبو حتى حاجه من هنا ما غادي تبدل. الوغ اف تيغال غنلقاو سي 2 فوا 10 على بويسونس موان 2 نيوتن، يعني حتى هي ضعفات. Dans l'exercice 2, on place un conducteur rectiligne parcouru par un courant d'intensité 10 ampères dans un champ magnétique uniforme de valeur 0,25 Tesla. Le conducteur subit une force de la place d'intensité 0,75 Newton. يعني هنا عطاونا la valeur de la force de la place. Lorsqu'il forme un angle de 30 degrés avec le vecteur champ magnétique. Alors la question, calculer la longueur de ce conducteur. Alors باش نحسبوا la longueur غادي نطبقوا même relation اللي شفنا في le cours. F est égal I fois L longueur du conducteur fois B fois sinus alpha. Avec alpha c'est l'angle entre L et le vecteur B. alors هنا alpha c'est 30 degrés لأن عطاونا هاد la valeur de F c'est 0,75 newton. إلا كان هاد le conducteur forme un angle de 30 degrés avec le vecteur champ magnétique، يعني le conducteur هو اللي عنده la longueur L، يعني راه l'angle entre L et B c'est 30 degrés. إذا كنعوضو على من كنقلبو على la longueur du conducteur. alors L est égal F divisé par I fois B fois sinus alpha. كنعوضو بلي فالور كنلقاو بأن L est égal 0,6 متر. alors هنا راه كتخرج لنا بالمتر، أن كل شيء كنخدمو هنايا لي زونيتي في لو سيستيم انترناسيونال. 2. Calculer l'intensité de la force de la place lorsque le conducteur est parallèle au vecteur champ magnétique ou lui est perpendiculaire. Alors d'abord il y a le conducteur parallèle au champ magnétique. alors ها هو le conducteur ومع le champ magnétique parallèle. alors هنا كناخدو B. alors le conducteur يعني L إما غادي تكون في هذا لو سونس إما غادي تكون في هذا لو سونس على حساب l'intensité de courant، يعني لونغل بيناتهم إما غادي تكون هي 0 ولا هي بي، وبالتالي سينوس الفا في هذه الحالة est égal 0. alors f لأن f عندنا هي
I fois L fois B fois sinus alpha. Alors sinus alpha est égal 0 وبالتالي حتى la force F est égale 0 نيوتن. دابا في الحالة الثانية فاش كيكون هاد لو شون مانيتيك perpendiculaire على لو كوندكتور. alors في هاد الحالة غادي تكون لونغل بين L و B c'est pi sur 2. alors alpha est égal pi sur 2 و sinus alpha في هاد الحالة اللي هي pi sur 2 est égal 1 وبالتالي F في هاد الحالة est égal I fois L fois B. I هي 10 أمبير، L سي 0.6 هي اللي لقيناها هنايا، وبالنسبة ل B سي 0.25 تسلا، وبالتالي كنلقاو F est égal 1.5 نيوتن. ندوزو l'exercice 3. On considère un conducteur mobile cylindrique de longueur L est égal 8 cm et de masse 8 grammes posé sur des rails conducteurs. alors les rails هما هادو، يعني على من كيتحرك هاد لو كوندكتور écarté d'une longueur de 6 cm، يعني بيناتهم had la distance AB de 6 cm. Les rails sont reliés aux bornes d'un générateur de courant continu d'intensité I est égal à 6 ampères. Alors, le circuit est soumis au champ magnétique uniforme de valeur 0.1 Tesla. Alors le circuit يعني هذه هي لو سيركوي دابا اللي غادي يدوز فيها واحد لو كورون الكتريك، راه محطوطه في واحد لا ريجيون اللي فيها ان شون مانيتيك يونيفورم. يعني هاد لا ريجيون سي لونترفير دو ليمون اون يو، يعني سي لو شون كريي بار ليمون اون يو. فهاد لا ريجيون هادي في لونترفير ديال اللي كيكون واحد لو شون يونيفورم عطاونا لا فالور ديال indiquer le sens du champ magnétique. Alors باش نعرفوا le sens du champ magnétique غادي نشوفوا هاد لي بول دو ليمون. alors هنا عندي لو بول نور وهنا لو بول سود، وبالتالي هاد لو شون مانيتيك غادي يكون لو سونس ديالهم لو بول نور فيغ لو بول سود. يعني دابا هنا الا حطينا واحد ليغوي مونتي، alors لو بول سود ديالها غادي يكون قريب من لو بول نور، وهنايا لو بول نور ديالها يكون قريب من لو بول سود. alors هنا غيكون سود وهنا نور، وحنا كنعرفوا بان لو سونس دو شون مانيتيك هو من البول سود فيغ لو بول نور ديال ليغوي مونتي، اذا غادي يكون في هذا لو سونس. De déterminer le sens et la direction de la force de la place qui s'exerce sur le conducteur mobile AB. alors هنا في هاد لا ريجيون عندي ان شون مانيتيك، ان كوندكتور الكتريك اللي دايز فيه واحد لو كورون الكتريك، وبالتالي راه غادي تكون واحد لا فورس كي سيكزيرس سور لو كوندكتور اللي كنسميوها لا فورس دو لا بلاس. اذا نطلبوا منا نحددوا لو سونس ولا ديريكسيون ديال هاد لا فورس. alors بالنسبه لا ديريكسيون راه كتكون بيربونديكولير او بلون فورمي par le conducteur et le vecteur champ magnétique. إذا le conducteur مثلا هو هذا، le champ magnétique هو هذا. alors هذا هو le plan formé par les deux vecteurs، وبالتالي هذا le conducteur راه غادي يتحرك horizontalement، يعني F غادي تكون perpendiculaire على هذا le plan هذا، وبالتالي غادي تتحرك هذا لا بار يعني في هذا لا ديريكسيون هذه. وبالنسبه لو سونس الوغ دابا عرفنا بان لا بار غادي تتحرك اوريزونتالمون، ولكن دابا واش فيغ لا دروات ولا فيغ لا غوش، يعني باش نحددوا لو سونس دو اف خاصني بعدا نعرف لو سونس دو اي. الوغ لو سونس دو اي غادي يعطيها لي لو جينيراتور. بالنسبه لاي راه كتمشي من لو بول بوزيتيف فيغ لو بول نيجاتيف دو جينيراتور، يعني غادي تكون اي في هاد لو سونس هذا، يعني دايزه في لو كوندكتور في هاد لو سونس، وبالتالي كنحددو دابا اف بلا ريغل دو لا مان دروات. لو غادي نلقاو بان عندي اي في هاد لو سونس هذا، يعني راه فيغ لاغيير، بي فيغ لو با، الوغ غادي نلقاو لو سونس دو اف هو هذا. غادي نلقاو بان لا باغ غادي تتحرك فيغ لا غوش. 3. À l'aide d'un fil inextensible et de masse négligeable, on relie sur une poulie, on attache une masse M au conducteur AB. هنا عندي واحد لو فيل، واحد الخيط اللي داير على هاد لا بولي، فهاد ليكستريميتي ديالو كنعلقوا واحد لا ماس M، في ليكستريميتي الاخرى كنربطوها مع هاد لو كوندكتور AB. alors la question, quelle doit être la valeur de M يعني هاد لا ماس pour que le conducteur AB soit en équilibre. هو باش نعرفوا شحال غادي ناخذوا هاد لا ماس ام باش يكون هاد لو كوندكتور اون اكيليبر، غادي ندرسوا ليكيليبر دو كوندكتور.
Alors أول حاجة غادي نشوفو quelles sont les forces exercées sur le conducteur. كاين le poids du conducteur لأن راه عنده واحد لا ماس وبالتالي كاين le poids ديال le conducteur. كاين la force F يعني la force de la place وكاين la force exercée par le fil يعني la tension du fil. وكاين يعني هاد لو كوندكتور راه محطوط على هاد لي دو غاي يعني كاين لاكسيون دي دو غاي R1 et R2. Alors à l'équilibre, l'équilibre du conducteur, la somme des forces exercées sur le conducteur est égale le vecteur nul. D'abord, on dirait la projection sur l'axe OX. Alors, il a donné la projection sur l'axe OX. Le poids suivant l'axe OY. La projection sur l'axe OX est égale 0. F, alors il y a le sens contraire à OX, c'est moins F. بالنسبه ل t راه غادا مع x même sens alors la projection ديالها هي t. بالنسبه ل r1 r2 la projection ديالهم sur l'axe OX est égal 0 لان قالوا لنا ما كاينينش لي فروتمون وبالتالي r غادي يكونوا suivant y. اذا شنو غادي يبقى لنا في هاد لا ريلاسيون هادي كامله؟ قلنا بان f يعني la force de la place est égale la tension du fil. لو حنا دابا على من كنقلبوا على لا ماس ديال هاد لو كور ولا ماس فين غنلقاو ليكسبرسيون ديالها؟ غنلقاوها في بي في لو بوا. اذا غادي ندرسو ليكيليبر ديال هاد لو كور. الوغ لو كور اي سومي ا دو فورس كاين لا طونسيون دو فيل الوغ غنديرو هنايا سي تي بريم وكاين لو بوا بي. وبالتالي الا كان هاد لو كوندكتور اون ايكيليبر راه حتى هاد لو كور ام اون ايكيليبر لان فاش كيتحرك هذا راه كيتحرك هاد الخيط كيدور على هاد لابولي وكيتحرك حتى هاد لو كور دو ماس ام. الا كان هاد لو كوندكتور اون ايكيليبر حتى هاد لو كور اون ايكيليبر يعني لا سوم دي دو فورس ايت ايغال لو فيكتور نول. الوغ تي بريم ايت ايغال بي بريم. نديرو هنايا في هاد الحاله بي بريم. الوغ تي بريم ايت ايغال بي بريم و بي بريم هي ام فوا جي. وبالنسبه لهاد تي بريم راه هي تي لان قالوا لنا بان هاد لو فيل اي انكستونسيبل يعني تي ايغال تي بريم. وبالتالي شنو كنلقاو؟ بان تي ايغال ام فوا جي. وعندنا بان تي ايغال اف و اف حنا كنعرفوا نحسبوا لا فالور ديالها سي لا فورس دو لا بلاص اللي ديجا كنعرفوا نحسبوا لا فالور ديالها. الو على من كنقلبوا دابا على ام على هاد الو هنا غادي نكتب ام ماجيسكول كما عطاوها لي. الوغ ام est égal F يعني l'intensité de la force de la place divisée par G. بالنسبه ل F هي l'intensité de courant اللي دايزه في لو كوندكتور électrique fois la longueur ولا la partie ديال لو كوندكتور اللي كاينه في هاد لو champ magnétique uniforme يعني هي هاد la longueur AB fois le champ magnétique la valeur du champ magnétique B fois sinus alpha. اذا هنا عندي B perpendiculaire على هاد لو كوندكتور وبالتالي sinus alpha est égal 1. اذا كنعوضوا بلي فالور اي est égal si on perd بالنسبه ل AB هي هاد لا ديستانس هادي entre les deux rails c'est 6 cm. alors غادي نضربوها في 10 à la puissance moins 2 باش نردوها للمتر. بالنسبه l'intensité de champ magnétique c'est 0,1 Tesla و G هي 10 نيوتن par kilogramme. alors كنلقاو بان هاد لا ماس M est égale 3,6 fois 10 à la puissance moins 3 kilogramme. او الا بغينا نحولوها للغرام هي 3,6 غرام. يعني هذه هي لا ماس اللي خاصني ناخذ باش تكون هاد لا باغ اون ايكيليبر.